مهربانا حضور جا پيارا امتيو! الله تعالي جل جلاله من وارو قرآن پاڪ ۾ ارشاد فرمايو، ان الذين آمنوا وعملوا الصالحات بيشڪ اهي ماڻهو جن ايمان آندو ۽ چڱا ڪم ڪيا، اولئڪ هم الخير البريه يا ڀلي جماعت يا سٺي جماعت. الله تعالي جل جلاله من وارو فرمايو، ان الذين آمنوا وعملوا الصالحات بيشڪ اهي ماڻهو جن ايمان آندو ۽ چڱا ڪيا، چڱا ڪم ڪيا، سٺا عمل ڪيا، نماز چڱو عمل آ، روزو سٺو عمل آ، قرآن پاڪ پڙهڻ تمام ڀلو عمل آ، پاڻ ڪريم عليه السلام جا پيارا امتيو! مديني واري مير جي حديث آ، مختصر لفظن ۾ ٻڌايان، ڪتاب جو نالو وسيلة الغريب، لکڻ وارو شيخ الاسلام والمسلمين، اسان جي سنڌ جو سردار، ولين جو اڳواڻ، اسان جي سر جو تاج، حضرت سيد حضرت مخدوم محمد هاشم.